السلام علیکم۔ اج میں دال چاول بنائے سن، تے پھر سوچیا میں کہ سارے نہیں کھان گے، اساں تے کھائی لینے آں بڑے سارے، تے میں آخیا بچیاں واسطے میں کاٹیج پائے بنان لگی آں۔ تے میں آخیا میں جلدی نال میں تساں نال وی شیئر کراں کہ میں اپنے گھر تھوڑا جیا ڈفرنس اپنے لون مرچاں نے حساب نال میں کس طرح بنانی آں، میں او تساں نال شیئر کرنی آں۔ تے اس نے واسطے اساں چیزاں لیاں ن، 1.5 کلو قیمہ، تے تقریباً 1.5 کلو آلو وی ہوسن، تے ادھا کلو گاجراں، پا تے مٹر، 500 گرام چیز، اک سٹاک کیوب۔ تے ہن اساں شروع کرنے آں اپنی اج نی ریسپی ایزی جی، جیڑی بچے بڑے سارے بہت پسند کرنے تے بہت ہی ایزی طریقے نال بننی ہے۔ تے چلو شروع کرنے آں اساں اج نی اپنی ریسپی۔ چلو جی، اساں سب توں پہلے جیڑا نا اک میڈیم جیا پیاز سی، او میں لیا، تے اس نے واسطے تھوڑا جیا آئل اس نے واسطے لینا، تن چار چمچہ، کہ بہت زیادہ نہیں۔ تے اے اساں براؤن نہیں کرنا، بس تھوڑا جیا اس کی اس نے فرائی کرنا 1-2 منٹ۔ پیاز اساں نا ہوئی گیا، ہن اساں اس نے چ قیمہ شامل کرساں۔ بسم اللہ۔ اس کی ہن اس نے چنگی طرح فرائی کری لیساں کہ اس نی سمیل جیڑی تھوڑی ختم ہوئی جائے۔ قیمہ اساں نا ہوئی گیا ریڈی۔ ہن اساں اس وچ اے سٹاک کیوب شامل کرنی ہے۔ ہن اساں اس نے چ شامل کرساں نمک تھوڑا جیا، تساں اپنے حساب نال باؤ۔ اے جیڑا اساں کیوب بایا نا، اس نے چ وی ہے وے۔ تھوڑیاں جیاں مرچاں، کوئی اپنا ٹیسٹ بنانے واسطے، کہ او جس طرح بنانے ن سکولاں چ یا کوئی اس طرح، تاں او تاں بالکل اپنے حساب نال بنانے نا۔ تھوڑیاں جیاں اس نے چ کالیاں مرچاں شامل کرساں۔ پاسٹا سوس جیڑا ہے، اے اس نے چ شامل کرساں۔ کہ بہوں ڈرائی جانا ہوئے نا، اس نے تھوڑا ہو جانا جوسی جیا۔ ہن اس نے تھوڑیاں جیاں سبزیاں میں شامل کرساں۔ سبزی تساں اپنے حساب نال کری سکنے ہو، جیڑیاں تساں کی پسند ہیں، جیڑیاں تساں بانا چاہنے ہو، جیڑیاں نہیں بانا چاہنے۔ تے میں تھوڑیاں ساریاں کیرٹ وی اس نے شامل کرساں۔ بسم اللہ کری تے تکو جی کتنے سوہنے رنگ بنی آئے۔ ہن کوئی 5-6 منٹ اس کی ڈھکن رکھی کے پکاساں، پھر میں تساں کی دسنی آں کیا کرنا اس میں۔ چلو جی، اساں نیاں سبزیاں کک ہوئی گئیاں، قیمہ وی ریڈی ہوئی گیا۔ ہن اگے اس نا کیا کرنا میں تساں کی دسنی آں۔ چولہا کرنے آں بند، اے ہوئی گیا ریڈی۔ آلو اساں اپنے میش کری لے، جس طرح میش پوٹیٹو بنائی نا، اس طرح ہی سیم ہی او اساں ریڈی کیتے۔ ہن اساں اوون آلی اک ڈش جیڑی ہے، او ریڈی کرنی ہے۔ گرم۔ بسم اللہ کری تے اس نے شفٹ کرنا۔ ہن اس نے اپر جس طرح بریانی نی لیئر نہیں اساں لانے، اس طرح اس نی لیئر لاساں۔ اساں اس نے پر لائی چھوڑی ہے۔ تے ہن اس نی لاسٹ آلی لیئر جیڑی ہے، اے اک قسم نی بریانی ہے۔ اے بچیاں نی بریانی ہے، سمجھو۔ جس طرح اساں اپنی بریانی بنانے آں، آخر پر اس نے پر چیز۔ چلو جی، اساں ڈش ریڈی ہوئی گئی ہے۔ اوون وچ ہن اساں اس کی رکھنے آں، پھر میں تساں کی دسنی آں اس نی فائنل شکل۔ ہن اساں اس کی رکھنے آں اوون وچ۔ گیس مارک 4 ہے اس نا۔ تے 20 منٹ واسطے اساں اس کی رکھنے آں۔ ماشاءاللہ سوہنا ریڈی ہوئی گئی ہے۔ اے تکو جی، نائس سوہنا کلر آیا۔ تکو جی، ماشاءاللہ اساں نے کاٹیج پائے ریڈی ہوئی گئے فٹافٹ۔ تے انگلش فوڈ بنانے کولوں ڈریا نہ کرو، اے بہت ہی ایزی ہے۔ اے اساں نے فوڈ کولوں تے زیادہ ایزی ہے کہ مرچاں، نمک، اے او چیزاں بڑے حساب نال، گلی نہ جان، اے نہ ہووے، او نہ، اے ایزی ہے۔ تے اس نے اے ہے پھر اپنے کھانے نال ہی اساں زیادہ اگر سٹرکٹ رہواں نا، تاں بچے وی کسے ویلے نہیں پسند کرنے۔ تے جے اساں انگلش دوئے اپنے کھانے شانے مکس بنا، تاں پھر بچے وی خوش ہوئی کے کھاسن، سارے ہی خوش ہوئی کھاسن، بڑے نکے سارے۔ سرو کرساں، تاں میں تساں کی دسنی آں، ذرا کول ڈاؤن ہوئی جائے پھر۔ تاں اے تکو فٹافٹ ریڈی ہوئی گیا، تساں نے سامنے تکو کتنا نائس۔ آرام نال 5، 10 بندے کھائی سکنے۔ کسے دعوت وچ تساں بناؤ تاں بندے بڑے سرپرائز ہوسن کہ او بڑی ڈش بنی ہے۔ بسم اللہ کری تے اس کی کٹو کیک این طرح۔ بچیاں نا کیک بنی گیا۔ اے تکو جی، ماشاءاللہ کتنا نائس، فٹافٹ اساں ریڈی کری لیا۔ تے ہن اساں اس کی سرو کرنے آں۔ تے تساں کی وی ماڑی ریسپی پسند آئی تے لائک تے شیئر کریا اے، بناؤ، اپنے بچیاں کی خوش کرو، بڑیاں کی خوش کرو، ساریاں کی اپنی۔ اے جتنے پیار نال تساں بناسو، جتنی چیز تساں سمجھسو نا کہ اے بڑا مشکل ہے، اے نہیں بننی، اے او اس طرح، او اتنا ہی چیز خراب بنسی۔ جتنے پیار نال تساں چیز بناسو، بھاویں تساں ایویں جی اک چیز بناؤ نا، تاں او وی بڑی نائس بنسی۔ تے ماشاءاللہ تکو اس نی لک وی اتنی نائس آئی ہے، اتنا سوہنا بنیا ہوا ہے۔ تے سارے اساں ملی جلی کے پیار نال بنایا۔ تے ہن تساں وی بناؤ تے ماڑی ریسپی نال، تے لائک تے شیئر کریا، تے ملنے آں پھر کسے نویں ریسپی نال۔ تب تک خدا حافظ۔